او برار بیا بشینی روی در روی، یک گپ ما موگویم دو تو بگوی. او برار بیا بشینی روی در روی، یک گپ ما موگویم دو تو بگوی. بشینی و پاک مراد دل کنی، چاره ای از ای غمی سبیل کنی. بشینی و پاک مراد دل کنی، چاره ای از ای غمی سبیل کنی. اگه مو یک نشوی میده مشی، عاقبت بیگانه بنده مشی. اگه مو یک نشوی میده مشی، عاقبت بیگانه بنده مشی. گب هر کس ناکس گوش نکنی، جام زار تفرقه نوش نکنی. او بیرار گذشته ها را شور ندی، تیغ ده دستی آدمای کور ندی. بی دور لی مردم نکنی، بی کی دیگرا را گم نکنی. او برار بیا بشینی روی در روی، یک گپ ما موگویم دو تو بگوی، یک گپ ما موگویم دو تو بگوی. نه، می تر ده فکر استم. امو تا اوضاع به قد بگی، ده الیکشن قدر پیسه خرج کدی؟ نه، ده فکر استم آینده از مو ازره چی خواد شد. چرا؟ هر صبح از خاو بال موشنم، ده گلی یک نو فوتو کد انتخابی نشان شی ده روی دیوال لگیده. آن لالا، اینا بیخی الیکشن مسخره کده. سنگ و چوب بال شده، موگه ما خدمتگار شمو استم. آن لالا، غیرا تمام یک شده، مو تمام مو تبالی ده ضد یک دیگه خسته ای. به خدا اگر مو شکست خورد نه، او تا بد بدبخت شونی نه که ظلم عبدالرحمن خواد یاد مو آمد. باید مردم فکر کنه، بله از اینا زور بیره که اینا یک شونه. آن لالا، بیا بوری مو سو یک شونی تا که دیگه از مو یاد بگیره. همه ملک بابا دادی مو و تو، او علی بیا بشینی روی در روی، یک گپ ما موگویم دو تو بگوی. بشینی و پاک مراد دل کنی، چاره ای از ای غمی سبیل کنی.